بہت خوب۔ اے وقت ذرا ٹر ڄم ڄم کے، سلطان آئے ٻیٹھن مہلت ݙے۔ وݙے عرصے بعد غریبیں کول اڄ خان آئے ٻیٹھن مہلت ݙے۔ لڳے بھاڳ آ ساݙی جھڳڑی کوں، ذیشان آئے ٻیٹھن مہلت ݙے۔ آئی موت تاں عصمت آکھ ݙیسوں، مہمان آئے ٻیٹھن مہلت ݙے۔ سئیں عصمت گرماݨی صاحب۔ سارے دوستیں کوں السلام علیکم۔ ہک ایویں ݙو ترائے لائناں حمدیاں۔ اوندی مرضی ساہ تے میݙا ٻیا ساہ نہ آوے۔ بھانویں کہیں کوں مچھی اندر زندہ رکھی راہوے۔ درختیں کول پناہ گھن ݙیوے، آرے نال چراوے۔ کہیں کوں بھا دے وچ سٹوا کے میوے آپ کھواوے۔ ٻال معصوم کوں امڑی کولوں وچ تنور سٹاوے۔ بھانبھڑ بھا دے بھڑکدے راہون، ذری سیک نہ آوے۔ او پھردا ہے لال انگارے، لال گلاب بݨاوے۔ دور دے دور توں دور زیادہ، شہ رگ توں نزدیک۔ واحد لا شریک ہے اللہ، واحد لا شریک۔ واحد لا شریک ہے اللہ، واحد لا شریک۔ ہݨ ماموں ظفر دی فرمائش ہے، استاد صاحب دا ایویں ہک ݙو ݙوہڑا۔ ارشاد، ارشاد۔ نشاط صاحب۔ تہاݙے حصے دا سݨیساں میں۔ آ سڳدیں تاں ہک واری ول بھاݨ تے آ، تیکوں بس آکھاں۔ آ سڳدیں تاں ہک واری ول بھاݨ تے آ، تیکوں بس آکھاں۔ اونویں پہلے وانگ میݙے ہتھ دی گھیو چوری کھا، تیکوں بس آکھاں۔ کڈھ سیندھاں بھاݨ تے جڑ بݨ کے کھڑا پیلاں پا، تیکوں بس آکھاں۔ کر سیت دے سوجھل نظر ایجھیں، ونڄے چن شرما، تیکوں بس آکھاں۔ مہربانی، مہربانی۔ ہݨ شیراز صاحب دے حصے دے، استاد صاحب نے تقریباً ݙوہڑے تاں سݨیا، نشاط صاحب انہاں ہک نظم دے ݙو ایویں بند ہن، ݙو شعر، او میں سݨاں تہاکوں جو ہݨ تئیں جنبی 2 منٹ جنب، جلدی نہ کر اے زندگی۔ ہݨ تئیں جنبی 2 منٹ جنب، جلدی نہ کر اے زندگی۔ شاید متاں ہووے اوہو کھڑکیا ہے در اے زندگی۔ جکھڑ ݙتے نی چپ ریہاں، جھولے ݙتے نی چپ ریہاں۔ کاسے چوا کے در بدر رولے ݙتے نی چپ ریہاں۔ منگیں وی کجھ منگر دے وچ کولے ݙتے نی چپ ریہاں۔ کیا بات ہے، کیا۔ منگیں وی کجھ منگر دے وچ کولے ݙتے نی چپ ریہاں۔ ٻولیا نمی جیویں کرائی جیجھاں سفر اے زندگی۔ ہݨ تئیں جنبی 2 منٹ جنب، جلدی نہ کر اے زندگی۔ استاد صاحب دیاں یاداں تھوڑیاں جیہاں جیڑھیاں ہن تھی ڳیاں۔ آ سڳدیں تاں ہک واری ول بھاݨ تے آ، تیکوں بس آکھاں۔ اونویں پہلے وانگ میݙے ہتھ دی گھیو چوری کھا، تیکوں بس آکھاں۔ کڈھ سیندھاں بھاݨ تے جڑ بݨ کے کھڑا پیلاں پا، تیکوں بس آکھاں۔ کر سیت دے سوجھل نظر ایجھیں، ونڄے چن شرما، تیکوں بس آکھاں۔ استاد صاحب دا ہک اپݨا لہجہ ہوندا ہے، میں تھوڑی جہی ایویں انہاں دی ایویں خوشبو واسطے او کیتی ہے، میݙا ہک اپݨا لہجہ ہے۔ تے نشاط صاحب ایویں جو یاد کر، یاد کر، تیں میکوں آکھیا ہا، میں تیکوں آکھیا ہا۔ یاد کر، یاد کر، تیں میکوں آکھیا ہا، میں تیکوں آکھیا ہا، یار یاری ایویں ہوسی جیویں یاری ہوندی ہے۔ یاد کر، یاد کر، تیں میکوں آکھیا ہا، میں تیکوں آکھیا ہا، یار یاری ایویں ہوسی جیویں یاری ہوندی ہے۔ توں اوہو توں ایں، میں اوہو میں آں، توں میں ہونڄیں وی توں میں نسے رہے۔ توں اوہو توں ایں، میں اوہو میں آں، توں میں ہونڄیں وی، توں میں نسے رہے۔ اللہ دی امان ہووی، کہیں ویلے سوچا کر، جیویں توں نبھیندا پئیں، ایویں یاری ہوندی ہے۔ زین بلوانی دی فرمائش دے اتے سئیں ہک غزل دی فرمائش انہاں دی جو، نہ کر بھروسہ توں کہیں سڄݨ تے، اے وقتی یاریں دا کوئی پتہ نئیں۔ اے اڄ وی کل اچ وٹیج ویسن، انہیں ݙیہاڑیں دا کوئی پتہ نئیں۔ اساں تاں مونجھیں دے نال کھیݙݨ دے ہیل کے ہیں ازل دے ݙینہہ توں۔ ہزار موسم بدلدے راہون، خزاں بہاریں دا کوئی پتہ نئیں۔ اے ٹھیک اے یاری ہے اوندی ساݙی، اساں تاں ہیں یار انوی 20 دے۔ اے ٹھیک اے یاری ہے اوندی ساݙی، اساں تاں ہیں یار انوی 20 دے۔ اوں کیویں کیویں کتھاں گزارین، ٻیا اٹھارہیں دا کوئی پتہ نئیں۔ اے عید دے ݙینہہ پچھے نے اوں کن، او تیݙا عاشق بیمار جو ہا۔ اوں کھل کے آکھے خوشی دا ݙینہہ ہے، میکوں بیماریں دا کوئی پتہ نئیں۔ اساں تاں پیپٹ مزاج ہیں عصمت، گلاب چمدوں جنون دے وچ۔ اے کیویں ہوندن تے کیویں چبھدن، میکوں تاں خاریں دا کوئی پتہ نئیں۔ بھائی جان، تھوڑا مہربانی کرو، بس کرنی تاں بس چا کریندے ہیں۔ تہاݙی مہربانی ہوسی یار، نئیں ہوندا رہندا اے ماحول جیڑھا تساں بݨائی ٻیٹھے وے۔ بس، میݙی زندگی دی مورت، نشاط صاحب، میݙی زندگی دی مورت ہے مونجھیں بھری، توں ہیں سطری غزل، فرق ٻہوں سارا ہے۔ خوبصورت ہے، خوبصورت۔ میݙی زندگی دی مورت ہے مونجھیں بھری، توں ہیں سطری غزل، فرق ٻہوں سارا ہے۔ میݙیاں اکھیں اداسی دا اظہار ہن، تیݙیں اکھیں کجل، فرق ٻہوں سارا ہے۔ میݙی جھڳڑی دی جاہ وی منگالی دی ہے، تیݙے اپݨے محل، فرق ٻہوں سارا ہے۔ میݙی جھڳڑی دی جاہ وی منگالی دی ہے، تیݙے اپݨے محل، فرق ٻہوں سارا ہے۔ میݙا سینہ ہے دامان دردیں بھریا، توں ہیں آباد تھل، فرق ٻہوں سارا ہے۔ تیݙیں سوچیں کوں سوچاں وی سوچن وڄاں، میں ڄٹاکا عقل، فرق ٻہوں سارا ہے۔ تیݙا ساݙا تعلق ناممکن ایویں، سجھ کوں موڑو جیویں، موڑ مڑدا تاں نئیں۔ تیݙا ساݙا تعلق ناممکن ایویں، سجھ کوں موڑو جیویں، موڑ مڑدا تاں نئیں۔ دلربا دل نشیں، توں فلک میں زمیں، تیݙا ساݙا سڄݨ جوڑ جڑدا تاں نئیں۔ ہا جے ایں چا کریں ٹور ٹر پوسی ول، چھوڑ اچڑے محل میݙی جھڳڑی دو آ۔ ہا جے ایں چا کریں ٹور ٹر پوسی ول، چھوڑ اچڑے محل میݙی جھڳڑی دو آ۔ زر پرستی دا زنگ وی لہا ذہن توں، ڳل محبت کوں پا میݙی جھڳڑی دو آ۔ عشق ہووے تاں ول عشق سکھݨا پوندے، تھوڑا سبق پکا میݙی جھڳڑی دو آ۔ پیار کرݨے جے کر جینے مرݨا پوسی، اپݨی ہستی مٹا میݙی جھڳڑی دو آ۔ پیار کرݨے جے کر جینے مرݨا پوسی، اپݨی ہستی مٹا میݙی جھڳڑی دو آ۔ میݙیاں شرطاں تاں نئیں، میݙیاں عرضاں ہنی، دل منی جے اگر یار ہوسیں پیا۔ تیݙیاں عصمت غلامیاں کریساں سدا، میݙا اتھاں وی سردار ہوسیں پیا۔ میݙا اتھاں وی سردار ہوسیں پیا۔ تے سحر صاحب، تہاݙے نال۔ نہ، او غزل دا ٻیٹھا۔ اشفاق سحر صاحب دے ناویں قطعہ کرنا بھی جو میݙے ہاں دی چوری تھئی اے۔ میݙے ہاں دی چوری تھئی اے۔ چور دا پیرا تاں چاتے می۔ جندڑی جیوی کیوں کبڑیندیں، میں کوئی تیݙا ناں چاتے می۔ ہک غزل دی فرمائش ہے محمد توصیف دی جو میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ جیکوں پرکھݨ دی خواہش نہی اوہو غمخوار پرکھیا ڳئے۔ اساں اعتبار اپݨے تے ولا اعتبار نئیں کرݨا۔ ساݙا اعتبار کوڑا ہے، چلو اعتبار پرکھیا ڳئے۔ اساں تاں بس دیہاتڑ ہیں، اساں چپ چاپ لنگھ ویسوں۔ اے کتنا ظرف رکھدا ہے، تیݙا بازار پرکھیا ڳئے۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی اے۔ میݙی اوقات پرکھی ڳئی، اوندا کردار پرکھیا ڳئے۔ میں آکھیے دل کوں پرکھیے کوں ولا پرکھݨ دا کیا فائدہ۔ ولا ایں دل دی من ٻیٹھاں، ولا ہک وار پرکھیا ڳئے۔ اڳیں عصمت جنہیں ادھ اچ میݙی ٻیڑی کوں ٻوڑیا ہا۔ ہا اے وی ناخدا میݙا، انہائیں دی کار پرکھیا ڳئے۔ آخری غزل نشاط صاحب، جو اے رند ساقی صراحی پیالہ شراب خانہ ناراض تھیندے۔ ناراض تھیویں تاں میݙا سئیاں، میں کن زمانہ ناراض تھیندے۔ او جو وی آکھے میں سچ منینداں، توݨیں جو بالکل بہانہ ہوندے۔ اوندے بہانے کوں سچ نہ سمجھاں، اوندا بہانہ ناراض تھیندے۔ او تیر مارے تاں ڄاݨ ٻجھ کے میں اپݨا سینہ اڳوں کرینداں۔ جیکر چکینداں تاں بے وسی ہے، اوندا نشانہ ناراض تھیندے۔ جیکر چکینداں تاں بے وسی ہے، اوندا نشانہ ناراض تھیندے۔ سمجھ کے اپݨا ناراض تھینداں، یقین ہوندے منیسیں میکوں۔ کݙاہیں اے سوچی جو کہیں بیگانے کنوں بیگانہ ناراض تھیندے۔ اوکوں کہیں آکھیے او تیݙا عصمت ناراض ہے تیں کن، مناوا اوکوں۔ اوں کھل کے آکھیے اے کوڑ اے، کوڑ اے، بھلا دیوانہ ناراض تھیندے۔